قليلة لذاتها والموت فيها هادم اللذات. كل الناس يغدو فبائع نفسه فمعتقها أو موبقها. حدیث مسلم. پیامبر ما گفته است برادرای عزیز که الطهور شطر الایمان، پاکی نصف از ایمانه. این پاکی را اگه بگیم متخصص های حدیث، شارح های حدیث هر خیل مقصد تفسیرها کردن. یکیش گفتن مراد از طهور یعنی تازگی یا پاکی مراد از شرک، یعنی از شرکیات، از خرافات، از بدعت انسان خودش اگر پاک نگه بداره نصف ایمانه. یعنی حرکت کن در کار که هر چیزی که با شرکیات میبره انسان خودش از همه باید پاک نگه داره. بیم برادر بیم جوب تی بچه خوبیم برادر، صحت سلامتی، خدا رحمت مغفرت کنه، خدمات حسنات. گفتن که پاکیزگی یا طاهری برادر عزیز این نصف ایمانه. یعنی طاهری بعضی از محدثان چند تعلیل ها کردن، گفتن از شرک، از خرافات. ولی در خدمت خرافات ها بسیاره، شرکیات هم بسیاره، بدعت هم بسیاره. ببینین یک مسئله شرکی را بگو خداتون میفهمین. دارم محمد عمر سربازی در کتاب منبع علومش میگه که اگر تو ساری برایی در خانات اگر به شرط یک الچه مرغ داشته باشی، یک الچه مرغ رفتی که دوسته تا مرغات هم همین تا حرام شدگی بود، کدوم روبه در آمده کنده همش حرام کنی. اگر در همونجا بوی که من سگ می داشتم همین روبه همین مرغای من را زلال نمیداد، میگه شرکی با خدای. من اگر سگ می داشتم اگر هم میگفت همین رو میگوی اگر من در خانه سگ می داشتم همین روبه مرغای من را نمیکن، میگه شرکی با خدای. زیرا که میگه تو زیانه از الله ندیدیسته. ببین زیانه الله ندیدیسته. تو میگه وقتی زیانه از همون مقصد روبه که دیدی علاقه چی شد؟ این شرکی با خدا شد. میگه وقتی ابوبکر وراقی یک مثال دیگه تون میرم بود در چیتون برادر از شما خودتون بگیرین. انا میگه وقتی ابوبکر وراقی در خواب دید بچهش، گفت چیکار کردی پدر؟ گفت راستی الحمدلله رب العالمین که در حیات از بسیاری فرموده ها پیروی کردم، بسیار در خانه قبر راحت دیدم، ولی یک مسئله دا اذیت کشیدم. گفت چی بود پدر؟ گفت یک بار گفت شکمم درد کرد، گفتم همین شیر خوردم، همین شیر شکم مرا زلال کرد. همین پیش خداوند همچو شرک نویسنده شد که یعنی تو مثال زیانی که بر تو آمد این تو باید از جانب الله بدانی. حتما نه. این ما داریم که در حیات میگیم من سردار چیم میگم ای ربینی ما همون چی را ناجا خوردیم، انا اونجا ما ترسیدم. میگه باید آدم باید موحد باشه، توحیدی باشه. یعنی هر یک چیزی که میاد خب حتما اشاره کنه به سوی الله. وقتی میگه و ما تسقط من ورقتی، ببین الا یعلمها، الله قرآن رو میگه یک برگ درخت اگر در گرمانی از درخت بغلطه، اگر الله میگه علمی ما در او هست، علمم در او رفته که بعد هم برگ بغلطه. یعنی برادرای عزیز همین طهوری که در همینجا حدیث آورد، پاکی که آورد، یکش میگه شرک. وقت شده برادرها اگر یاد داشته باشین در روی دری هم موندن نعلهای اسب میزنن. گفتن که همین خار، حتی مردم خوجان خارها مردم زکات میکنن در کتا میآوردن میموندن که مثال همینا چیکار میکنن؟ همینا مقصد زهر چشم نابود میکنن.
یا اینکه نری اسبش خوشبختی میاره. حتی اگر شما بینین شیر که ما از خوردی بود، حتی در گهواره هامون در دستای بچه‌مون مورای چشمی بود. یا سنگی که در افغانستان رنگش میکردن سیاه و سفید بسیار اون سو میومد. خب یک گوگویا که میدیدن که همون انا سیاهیش رفته سیکو بعد چی میگفتن؟ میگفتن دی این همی چشم بود چند چشمی که بود همین مقصد علاقه نو چیش گردوندش. برادرای عزیز اینا هم انمینا شرکیات هایی بودن که ماها برادرها همین را در خلمون راه دادگی تا حاضر هم انسان هایی هست که در همین شرکیات دادگی هست. پیامبر میگه کسی از همین شرکیات اگر خودش حفظ کنه انمون نصف ایمان هست. نصف ایمان هست. خرافات هم به همین مثال، بدعت هم به همین مثال برادرها که بسیاری مسئله های هست حاضر که در درون دین در آمده. اگر حاضر ما حکم همون را بگیم مردم در راست ما با گمانه دیگه میکنه میگه این آدم مذهب رو آمدگیه. حال اون که این با مذهب داخل این مذهب بیزاره خرافات شرکیات خودش مذهب بیزاره. لیکن همین را با نسبت میتیم که این مرده کبین این چی گفتی سای اون نمیداند که مقصد همه وقت حالا که همین شریعتی ما و شما برادر عزیز این قرآن میگه فاین تنازعتم فی شیء فردوه الی الله و رسول. قرآن میگه چیزی که در دین تون در آمد با ترازوی قرآن و حدیث چینش بکنید نشد ردش کنید. برای همین چینه که ما ترازوی ما قرآن و حدیث های برادر همه همین مذهب ها هم از همین اساسشون و پیداییشون و بگیم همین مسئله گذاریشون هم قرآن و حدیث شیرگه. برای همین یک چیزش همین بود است که همین طاهریه که پیامبر گفته است میگه از شرک از خرافات و بدعت های دیگر. میگه برادرای عزیز دیگر تفسیرهایی کردن گفتن پاکیش به معنای تازگی. مسلمانای ما بسیار چرکن برادر عزیز، مسلمانای ما بسیار بی‌تمیزن، لیکن تعلیمات دین ما این نیست. وقتی پیامبر گفت که انسانی که در قلبش به مقدار یک دانه ارزن کبر داشته باشد داخل جنت نمیشه. لا يدخل الجنة من كان في قلب مقدار ذره من کبر. ذره یا ذره رو میکروسکوپ میبینن همون مقدار کبر داری. پیامبر گفت که جنت برای تو حرامه، متکبر داخل جنت نمیشه. بعد میگه قال رجل ایحب میگه مرد از جاش بلند شده گفت که پیامبر گرامی من دوست میدارم که مثال ثوبه حسن نعله حسن، میخوام که من لباسای زیبا پوشم، پایافزال زیبا پوشم. منم متکبرم. حضرت گفت ان الله جمیل یحب الجمال، خدا زیبا را دوست می‌دارد. حالا ما حدیث داریم ان الله یحب ان یرا اثر نعمت علی عبدی، خدا میگه دوست می‌دارم که اثر نعمت ما در بندم ببینم. پولش دادم با همون پول مثال میبینم راحتش میبینم خدمتاش میبینم دوست می‌دارم میرم در زیبایی مثال جای زیستش در سوارش در دستگیری های مثال محتاج مسکین ها هر کسی در که پول جای خودش در میروه الله گویا دوست میدارم که با مبلغش بتم همین تقسیم کرده در میراش رفتم بگیرم. برای همین یعنی داشتن لباسی زیبا برادر عزیز پیامبر چی گفت؟ گفتی نشانه اون نیست که این کبر باشد، بلکه حضرت عجایب کبر را معنا کرد. خودش پیامبر الکبر ببینید چی گفت؟ گفت کبر چی است؟ گفت این گفت یکم تحقیر مردم، در برابر مردم ناپسندی، مردم هیچ شماریدن. ببین همون غمتون ناسش همون و دیگرش گفت الله را فرمان برداری نکردن متکبر میشه. متکبرها گفت همین دو خصلت دارن، یا مردم پسند نمیکنن، مردم آدم هم نمیشمارن، خب دو الله را اطاعت نمیکنن. اینها را گو متکبر بگین میشود. یعنی برادرای عزیز طاهری پاکیزگی هم اینم از دین ما هست. ببین پیامبر گفت سه چیز از دنیا را دوست می‌دارم، یک خوشبویی بود. وقتی در ما خوشبویی می‌زدن میگفتن نزن که ملائکه تنت می‌گریزن.
намемонданд ки нами духӣ бизанӣ, намемонданд ки хита хушбӯӣ кунӣ. барои чӣ? Барое ки малоика дар ту намист. ҳол он ки бародарои азиз, бояд одами мусалмон чӣ ҷиҳати мисол либоспӯшиш, чӣ ҷиҳати мисол истеъмоли ҳар гуна мисол ҳамин хушбӯиҳо ва чӣ дар хона ҳам бояд занҳои мо мисол худи мо бояд ҳамеша ба тозагӣ. оли ман гоҳ-гоҳ мегӯм хоҳароро ки медонӣ ки барои чи ҳам бисёртар шавҳаротон зани димда майл мекунанд, барое ки шумо худотон ҳамун зебогитона мақсад зоҳир намекунед. та агар мисол берун биромаданӣ шай 1 соат хату хол мекунӣ, лекин омадани шавҳар дами як сурмаи бигем акита кулобигиш кунем падарнаълат чия ёки ҳами як сурма ё ҳами чия ҳами як сурма биги ҳамра дар чашмакот бикаш, як усма чия, як хина бастан чияй, мисол ё як ҳамун зари зевар чияй бикун. ҳамун одам вақте меям мебина тамоман боз як иштиҳои марда дигаргун мешавад. албатта не мақсада як агар баъзеҳош мисол ин гап дар сари ин чи, лекин ба ҳар ҳол ҳамин чизо ҳам таъсири худша мерасонад. ҳамчунон хизмат инам бародарои азиз мисол доим мардака аз баъд мисол места мега не лозим нест, мега бисёр хубай, бисёр вақтам хушай, бисёр эҳтироми калон мебинам. Чӣ дар кор мақсад? яъне тозагӣ бародарои азиз инам аз гӯшаи имондоримон ба шумор меравад ки мо бояд тоза бошем. ҳатто ҳар ҳафтаи як бор шустана мисол пайғамбар таъкид кардагие ҳамин сари қория ҳадис хонда истод ки ҳар як рӯзи ҷумъа шустана ҳатто воҷибун ала кулли муҳталим омад. воҷиб медонам ки ҳар як мусалмон ҳар рӯзи ҷумъа ҳадяқал як бор ғусл кунад. ки имрӯз шукри худо мисол об дар мову шумо мисли авваловори қаҳтӣ нест. бародарои азиз ва гиромӣ, инҳо ҳам ҳуҷҷатанд. пайғамбари нозанин мега ала кулли муслим садақа, ҳар мусалмон бояд садақа кунад. пайғамбари нозанин мега ки садақа мега тутфиу ғазаба раббӣ. медонем ки ғазаби худоро хомӯш мекардагӣ садақа аст. садақа бародарои азиз пайғамбар мега юзҳибуллоҳу биҳа алкибра валфахр. касе садақа мекунад аз хислатҳои разилае ки такаббурӣ аст ва фахр аст, худо мега ин хислатҳои разиларо аз одами сахӣ ман мегирам. ин арзандаи одами сахира надорам. ин садақа бародарои азиз ҳатто дар ҳадис вақте мегӯянд нафаре омад аз пайғамбар гуфт аю садақати аъзаму аҷран, ҳазрат кадом садақа аҷри бисёр дорад? пайғамбар мон чӣ гуфт? гуфт анта саҳиҳун шаҳӣ. вақте ки калид дар дастай, вақте ки болои пул мақсад контролш раҳбариш дар дасти хитай, лекин шаҳиҳ, лекин хитан дар ҳамун мол ҳарисӣ тахшал фақр, ҳатто аз доданаш метарсӣ. ҳамин вақте ки пула ҷудо мекунӣ мегаан ҳамун беҳтарин садақам садақае ки битарсӣ. немисолда ман имрӯз дар кисам 1000 сомон дорам. агар ҳамин 1000 сомон 10 сум шапартум чишм намепарад, лекин агар 1000 сомон 500 сум шабитум як ларза мегира, як ларза мегира. пайғамбар мега анамун садақае ки метарсонад ку анамун садақа болотарин садақа аст. ё 5-6 тоқӣ дорум, хоб яхелиш мебинем бисёр 3-4 борон дайрош кадагиай, ҳамин каси рабитуш парво надорум, лекин ҳамун навиш ки бақувваттар зеботарай ура битум бо як меларзум, бача чизи хубум рафт. пайғамбар мега анам беҳтарин садақа аст. тахшал фақр ва таъмулул ғино. баъд чӣ мега ҳазрат? бисёр зебо мега пайғамбари мо ягон университети ягон мақсад ин мактабое ки имрӯз дар Англия ва Амрико балобатар номшона мегиранд
این معلمش پروردگار بود. به چیزی باش میگه، بعد میگه که ولا تمهل حتی اذا بلغت الحلقوم قلت لفلان کذا ولی فلان کذا الا وقت کان لفلان. پیامبر گفت ای مردکایی که دولت دارین، ای مردکایی که پول دارین، ای مردکایی که امکانیت دارین، انتظاری نکشین تا آن زمانی که جان تا اینجا را بیاود، بعد میانه بندینه، بعد بگه بچه‌می اینای 10,000 شا او را بته، این 5,000 شا ای را بته. پیامبر گفت که بین وقت کان لفلانی، اگه تو میبری میره دیگه یک چون صاحبشون هم میوان، مثلا دیگه حاجت نیست. تو باید پیش از این حالتی که آمد، پیش از این میدادی. باید تو ایستادی جایی دادی سعی که دیگه ناامیدی، دیگه ناداده نمیشود. برای همین برادرای عزیز و گرامی، حضرت میگه صدقه برهان است. صدقه مثال برای شما حجت است. و خدای مهربان قسم برادرای عزیز، همین این چیزهایی هستند که دین ما را وقتی پیامبر قسم بخوره، ای برادر پیامبر قسم نخوره، ما آخی جانم فداش، آخی گپش تصدیق قسم میخوره که ما نقصد صدقه من المال. قسم میخورم به خدا میگه که این همین پولی را که حاجی افتخار این همین مالش در سر نمی خیر در صدقه که میگه، قسم به خدا میگه پولی کم نمیشه، مالی ای کم نمیشه. مقصد خدای مهربان در عوض احسان و خیر نه تنها مبلغ وعده کرد، بلکه مغفرت گناه وعده کردگی. اجرت میته، گناه تا میبخشه، با پول تا واسه نوید بکنه. همین که تو شیرمرد چه بین الله میگه یا ابن آدم، ای فرزند آدم، انفق ینفق علیک. الله میگه ای فرزند آدم انفاق کن، نترس، همه را ما داده بودم با میتومد. لیکن برادرای عزیز و گرامی که میترسیم خیر احسان در ترس داریم، خراجات در ترس داریم. ای چی میترسیم؟ خیر پول ما کم میشه. یک مثال خیر قسمی ما در اینجا میزنم و چند کار دیگه ما بود میکنم، لیکن نمیدانیم که تا آلی بود میکنیم یا نمیکنیم. خدا میگه و ما تدری نفس ماذا تکسب غدا، تو نمیدانی بنده پگه مرده یا زنده. پگه برای همین این چیزا بسیار برای ما مهمه برادر عزیز که یارا ما باید بدانیم که همین است. میگه صدقه برهان است. سیم چی گفت؟ و صبر ضیا. انا که صبر ضیا است، نور است. صبر روشنی است. خیلی که ما اومدگیم حاضر برادرات درباره صبر گپ زدیم. علل خصوص خاندان امروز برادرای ما مصیبت دارن، همین مصیبت صبر طلب میکنن. اینا فقط و فقط مقصد همین صبر ای دست دادن در کار ثواب شد. من در ابتدا هم گفتم حاجی را که این میگذره، این روزا هفته میگذره، ماه میگذره، انسان ای آدم قاعدش همین ای